أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم، وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا تاناقۇز دېگەن بۇ بابنى بىز دەرس قىلىشقانتۇق. بۇ تاناقۇز دېگەن نېمە؟ لۇغەتەن، ئىستىلاھەن، ئۇنىمۇ بىر قىسقىچە بايان قىلغانتۇق. مەسىلەن، تاناقۇز دېگەن لۇغەتەن نېمە دېسە، ئۇ بولسا بىر نەرسىنى ئىسپاتلاش ۋە ئۇ شەي ۋە، مەسىلەن، إثبات الشيء ورفعه دېيىلىدۇ. ئۇنى إثبات الشيء ورفعه. لۇغەتەن شۇ ئەمدى. بىر نەرسىنى ئىسپاتلاش ۋە ئۇ نەرسىنى كۆتۈرۈۋېتىش دېگەن بۇ لۇغەتتىكى تاناقۇزنىڭ مەنىسى. كاستوجية العدد ورفعها عنه دېگەندەك. ئەمدى بۇ مەنتىقنىڭ ئىستىلاھىدىكى تاناقۇزچۇ دېسە، ئۇ نېمە دېگەندە، ئۇنى يۇقىرىدا دەپ ئۆتۈپ كەتكەن، مەسىلەن، واختلاف القضيتين في الكيف مع صدق إحداهما وكذب الأخرى دائما دەپ. بۇنداق شۇنداق بولغان بولۇپ، بۇنىڭكى مەسىلەن، يۇقىرىدا ھەممىسى بۇنىڭكى تاناقۇزنىڭكى شەرتلىرى، بۇ سەككىز نەرسىدە بىر بولۇشى كېرەك، سەككىز ۋەھدەتتە مەۋزۇدا بولۇشى كېرەك، مەھمۇلدا بىرلىشىشى كېرەك دېگەندەك. مەسىلەن، نېمىچۇ ئۇندىن باشقا شەرتى بىر بولۇشى كېرەك، زامان بىلىنىشى كېرەك، ماكان بىلىنىشى كېرەك، ئىزاپەت، قۇۋۋە، پېئىل دېگەندەك، ھەممىسى كۇل، جۈز، ھەممىسى دەپ ئۆتكەنتۇق. ئاخىرىدا بۇ يەردە بۇ مۇتەقەددىملار ئۇنداق دېگەن بولسا، كېيىنكى مۇتەئەخخىرلار نېمە دېگەن بولدى؟ يا بۇ ھەممىدە بىرلىشىپ بولماس. بۇنىڭدىن پەقەت مەۋزۇ بىلەن مەھمۇللا بىرلەشسە يېتەرلىك شۇ. قالغان ئۇ ۋەھدەتنىڭ قالغانلىرى ئۇ مەۋزۇ ۋە مەھمۇلنىڭكى ۋەھدىتىنىڭكى بىرلىكىنىڭ ئاستىغا كىرگۈزۈلىدۇ دەپ گەپلەرنى ئاساسەن يۇغۇشتۇرغان. ئەمدى بىز تۆۋەندە بۇ مۇتەقەددىم ۋە مۇتەئەخخىرلەرنىڭ پىكرى شۇ ئەمدى. ئەمما كۆز قارىشى. ئەمما بۇ مۇھەققىقۇنلار نېمە دەيدۇ؟ كېيىنكى تەھقىقشۇناسلار دېگەندە، وأما المحققون فقد اقتصروا على وحدة هي وحدة النسبة الحكمية حتى يكون السلب واردا على ما ورد به الإيجاب، لأنه متى اختلفت تلك الأمور اختلفت النسبة الحكمية، ومتى اتحدت اتحدت، فهذا المذهب أخصر وأشمل، وإلا فلا حصر ما ذكروه من الوحدات الثمانية، بل لا بد لتحقق التناقض أيضا من وحدة العلة والآلة وإلى آخره. ئەمدى مۇھەققىقۇنلاردا بۇ ھېلىقى سەككىز نەرسە بىر بولۇشمۇ دېمەيمىز. مەۋزۇ ۋە مەھمۇلنىڭكى بۇ ئىككىسى بىرلىشىشى لازىم، بۇنى دەپمۇ ئولتۇرمايمىز. بەلكىم ۋەھدەت نىسبەت ھۆكمىيلىكىلا بىرلەشسە، نىسبەت ھۆكمىينىڭ ۋەھدەتلىكىلا شۇنىڭغا چەكلەنگەن. ھەقىقىي تەھقىق قىلىپ، ئىنچىكىلەپ بۇنى كۆزدىن كەچۈرىدىغانلار، ھەقىقىي بۇنىڭغىچۇ ئىنچىكىلەيدىغانلار قانداق قىلسا، نىسبەت ھۆكمىيە. نىسبەت ھۆكمىيەكى، مەسىلەن، مەھمۇلنى مەۋزۇغا ھەملە قىلساق، مەسىلەن، ياكى تالىنى مۇقەددەمگە شەرتىيەدە، مۇشۇنى، مۇشۇ ھۆكۈمنى ئۇنىڭغا ھەملە قىلساق يا مۇشۇ ھۆكۈم قىلساق بولامدۇ، بولمامدۇ دېگەنگە ئوخشاش بۇ نىسبەت، نىسبەت ھۆكمىيە. مەسىلەن، مۇشۇ نىسبەت ھۆكمىينىڭ ئۆزلۈكىلا بىرلەشسە بولۇۋەردى. بۇ مەۋزۇ مەھمۇلمۇ ئۇنىڭغا نېمە قىلىش كەتمەيدۇ، دەپ مۇھەققىقلار مانا دەپتۇ. ئۇ سەككىز ۋەھدەت ئاياق تۇرۇپ تۇرسۇن. ھەتتا بۇ مەۋزۇ مەھمۇلنىڭ ۋەھدىتىمۇ لازىم ئەمەس. بۇنىڭدىن پەقەت نىسبەت ھۆكمىيلاملا. مەسىلەن، ھەملىنىڭ ئۆزى كەلگەندە مەھمۇلنى مەۋزۇغا يۈكلەش، ئارتىش، ئۇنىڭدا ھۆكۈم، مەھمۇللەن نېمە قىلىش، مەۋدۇنىڭ ئۈستىگە ھۆكۈم قىلىشتىن ئىبارەت. مۇشۇ ھۆكۈم، نىسبەت ھۆكمى ئىلە بىرلەشسە ئىككىسىدە، بۇنىڭ ئۆزى بولدى. بۇنىڭدىن باشقا نېمىدىكى ھېلىقى ۋەھدەتلەرنى سۈرۈشتۈرۈپ ئولتۇرمايمىز. مۇجىبە ۋە سالىبە، بۇ ئىككى قەزىيەدىكى ھۆكمى بىلەن بىرلەشكەن بولسا، مەسىلەن، قەزىيە مۇجىب بولغان بولسا ۋە قەزىيە سالىب بولغان بولسا، ئىككى قەزىيە، مەسىلەن، بولغاندىن كېيىن تاناقۇز بولماقچى ئىدى. مۇشۇ ئىككى قەزىيەنىڭ ئارىسىدىكى، مۇشۇ قەزىيەنىڭكى، مەسىلەن، مۇشۇ قەزىيەنىڭ ئۆزىگە يۈكلەنگەن، مۇشۇنىڭغا چىقىرىلغان، مۇشۇنىڭغا قىلىنغان ھۆكۈم، مۇشۇنىڭدىكىلا بىر ئورتاق بولسا، بۇ ھەقىقەتەن تاناقۇز دېسەك بولىدۇ. مەۋدۇ مەھمۇلنىڭمۇ دېيىش ئۇنىڭغا، ئىككى قەزىيەنىڭ ئارىسىچۇ مەۋدۇ ۋە مەھمۇلنىڭ ئۆزىدە بىرلىشىشكە لازىم دېيىش ھاجەتسىز دەپ، بۇلار بىرلا ۋەھدەتكە نېمە قىلدى؟ قاسىرلىق قىلدى. يەنى بىرلا مەكتەپ ۋەھدەتكىلا چەكلەندى. ئۇ ۋەھدەت قايسى دېسە، ئۇ بولسىمۇ نىسبەت ھۆكمىنىڭ ۋەھدىتى. نىسبەت ھۆكمى بىر بولسا بولىدۇ. قەزىيە مۇجىبىدىمۇ شۇ بىرىنچى قەزىيەدە. قەزىيە سالىبىكى، مەسىلەن، ئىككى قەزىيەنى ئالسا بولدى يا بۇ. مەسىلەن، بۇ ھالەتتە بۇ ئىككى قەزىيەنىڭ ئارىسىدىكى نىسبەت ھۆكمى ئىلە بىرلەشسە، بۇنىڭدا بىر-بىرسىگە ئۇيغۇن بولسا، بىرلەشسە بولىدۇ، دەپ مانا دېدى. نېمە ئۈچۈن دېگەندە، ھەتتاكى كەلگەي سەلب، ھەتتاكى بولغاي سەلب، قەزىيە سالىبە، مەسىلەن، كەلگەي ۋارىد بولغاي، ئېنىڭ بىلەن ئىجاب ۋارىد بولغان نەرسىگىچۇ، ھەتتا بولغاي سەلبمۇ كەلگۈچى بولغاي. ئىجاب ئېنىڭ بىلەن كەلگەن نەرسىگە سەلبمۇ. قەزىيە سالىبە ۋە قەزىيە مۇجىبە، مەسىلەن، ئىككى ئىجاب سەلب بىلەن مۇختەلىپ بولدى يا، بۇنىڭ كۆزى. ئىختىلاپۇل قەزىيەتەينى دېدى. فىل كەيف. كەيف دېگەنلىكنىڭ ئۆزى، مەسىلەن، مۇجىبە ۋە سالىبىدە ئىككى قەزىيەنىڭ مۇختەلىپ بولۇشىنىڭ ئۆزىنى بىز ئىستىلاھتا تاناقۇز دەيدۇق، مەنتىق ئىلمىنىڭ ئىستىلاھىدا. ئىككىسىنىڭ بىرسىنىڭ راست بولۇشى ۋە يەنە بىرسىنىڭكى يالغان بولۇشى. ئەمما ئۇ ھېلىقى خۇسۇس بىر ماددىدا ئەمەس، مۇتتەرىد ۋە دائىم مۇنداق بولۇشى كېرەك دېگەن. دېمەك، بۇ ئىككى قەزىيەنىڭ ئارىسىدا سالىبە ۋە مۇجىبتىن ئىبارەت بۇ ئىككى قەزىيەنىڭ ئارىسىدا بولىدىغان بولغاچ، بۇ ئەمدى پەقەت ئىجابقا كەلگەن نەرسىنىڭ ئۆزى سالىبقىمۇ كەلگەن ئۈچۈن نىسبەت ھۆكمى بىرلىشىشى كېرەك دەيدۇ. چۈنكى قاچان ئاشۇ نەرسىلەر مۇختەلىپ بولۇپ قېلىپ قالسا، ئاشۇ نەرسىلەرچۇ يۇقىرىقى ۋەھدەتلەر مۇختەلىپ بولۇپ قېلىپ قالسا، تەبىئىيكى، نىسبەت ھۆكمىنىڭ ئۆزى مۇختەلىپ بولىدۇ. نىسبەت ھۆكمىنىڭ ئۆزى مۇختەلىپ بولدى دېگەن گەپ، ئاشۇ يۇقىرىقى سەككىز ۋەھدەت مۇختەلىپ بولدى دېگەن گەپ. ئۇنىڭدىن نىسبەت ھۆكمىنىڭ ئۆزىگە قارايمىز. نىسبەت ھۆكمى بۇنىڭدا مۇختەلىپ بولۇپ قېلىپ قالسا، قانداق بولىدۇ دېگەندە، بۇ سەككىز ۋەھدەت مۇختەلىپ بوپتۇ. ئەگەر نىسبەت ھۆكمىچۇ مۇختەلىپ بولماي قېلىپ قالسا، سەككىز ۋەھدەت، يەنى مۇختەلىپ بولماي مۇتتەپىق بوپتۇ دەيمىز دەيدۇ. قاچان بۇ سەككىز ۋەھدەت بىر بولسا، ئىتتەھەدەت، بىر بولدى، بۇ نىسبەت ھۆكمى بىر بولدى. ومتى اتحدت اتحدت. قاچان بىر بولسا، نىسبەت ھۆكمىيە، نېمە، شۇ سەككىز ۋەھدەت بىر بولسا، نىسبەت ھۆكمىنىڭ ئۆزىمۇ بىر بولدى دەيدۇ. بۇ مەزھەپ ئەڭ قىسقا ۋە ئەڭ ئۆز ئىچىگە ئالارلىق، قوينى كەڭ، مۇنداق ئەتراپلىق بىر مەزھەپتۇر دەيدۇ. ناھايىتى قىسقا يول ۋە ئەڭ كۆپنى ئۆز ئىچىگە ئالغان يول دەيدۇ. فهذا المذهب أقصر وأشمل. ئەگەر ئۇنداق بولمايدۇ دېگەندە، بۇ ۋەھدەت سامانىيەتتىن ئىبارەت، ئۇلار زىكىر قىلغان نەرسىنىڭ ئۆزىدە چېكى يوق بۇنىڭكى. بەلكىم بۇ تاناقۇزنىڭ ئۈچۈن مەۋجۇت بولۇش ئۈچۈن يەنە باشقا-باشقا بىر نەچچە ۋەھدەتتىن لازىم. بۇ سەككىزدىلا چەكلەنمەيدۇ بۇ دەيدۇ. بۇنىڭ پەقەت ھەسرى يوق، بۇنىڭ چېكى يوق. ئۇنىڭ ئۈچۈن بۇنى نىسبەت ھۆكمىدە، شۇنىڭ كىلكىللا ۋەھدەتنى شەرت قىلدى بۇلار. مۇشۇنىڭغا چەكلەندى دەيدۇ. نىسبەت ھۆكمىلىكىلا مۇختەلىپ بولسا، قالدى نېمە؟ سەككىز ۋەھداتلار، بۇمۇ مۇختەلىپ بوپتۇ دەيمىز. ئەگەر ئۇنداق بولمىغاندا، نىسب ھۆكمى مۇختەلىپ بولماي قېلىپ قالسا، ئۇمۇ مۇختەلىپ بولماپتۇ دەيمىز. ئىش مۇشۇ نىسب ھۆكمىگە قاراشلىق دەيدۇ. مۇشۇنىڭغا قاراپ، نىسب ھۆكمىنىڭكى مۇختەلىپ بولغان ۋە بولمىغانغا قاراپ، قالدى سەككىز ۋەھداتنىڭكى مۇختەلىپ بولغان ۋە بولمىغانلىقىنى بايقايمىز دەيدۇ. ئىش مۇشۇنىڭغا قاراشلىق، شۇڭا بۇنىڭدا نىسبەت ھۆكمىنىڭ بىرلىكىگىلا، ئاشۇنىڭ ۋەھدىتىگىلا چەكلەندى مۇھەققىقلار دەيدۇ. چۈنكى ئەگەر ئۇنداق دېمىگەندە بۇ سەككىز ۋەھدەت بىلەن چەكلەنمەيدۇ دەيدۇ. بۇنى ھەسر قىلغىلى بولمايدۇ. بەلكى لازىم بۇ تاناقۇزنىڭ مەۋجۇت بولۇشى ئۈچۈن ھەم، مەسىلەن، ئىللەتنىڭ مەۋجۇت بولۇشى لازىم. يۇقىرىدا ئىللەتنىڭ گېپىنى دېمىگەن. ئىللەتمۇ بولۇشى كېرەك. مەسىلەن، ئىككى قەزىيەنىڭ ئارىسىچۇ تاناقۇز شەكىللىنىش ئۈچۈن مەۋدۇدا مۇتتەھىد بولۇشى كېرەك، مەھمۇل بولۇشى كېرەك، ئۇ بولۇشى كېرەك، بۇ بولۇشى كېرەك دېگەندەك يۇقىرىدا دېيىلگەنگە ئوخشاش، مەسىلەن، بۇ ھەممىنى دېيىش توغرا قالسا، زاماندا بىر، ماكاندا بىر، ئىزاپەتتە بىر، شەرتتە بىر، ئۇ، بۇ، كۇلدە، جۈزدە بىر دەپ قېلىپ قالسا، بۇنىڭدا بۇ توختىمايدۇ بۇ دەيدۇ. بۇ ۋاقىت ئىللەتتىن بىر بولۇشى توغرا كېلىدۇ. تاناقۇزنىڭ شەرت مەۋجۇت بولۇشى ئۈچۈن ھەم ئىللەتنىڭ بىرلىكىدىن لازىم بولىدۇ. بل لا بد لتحقق التناقض أيضا من وحدة العلة، نحو النجار عامل أي للسلطان، النجار ليس بعامل أي لغيره. دېگەن ئوخشاش. مانا ئالەتتە بىر، ئىللەتتە بىر بولۇشى كېرەك. ياغاچچى دېگەننى بۇ بىر ئىشچى، بىر پادىشاھ ئۈچۈن دەپتۇ. بىر ياغاچچى ئىشچىدۇر پادىشاھ ئۈچۈن. ياغاچچى ئىشچى ئەمەس، ليس بعامل لغير، أي لغيره. ئۇ نېمىنىڭكى، بعامل لغيره، ئۆزىنىڭ باشقىسىغا ئىشچى ئەمەس دەپتۇ. مەسىلەن، بۇنىڭدا ئىللەتتە بىر بولمىدى مانا مانادا. النجار عامل للسلطان، النجار ليس بعامل لغيره. ئۆزىنىڭ باشقىسىنىڭ ئىشچى ئەمەس نەججار، ئۆزىنىڭ باشقىسىغا ئىشچى ئەمەسكى، ئۆزىگە ئىشلەيدۇ، ئىشلىسە. ئۇ پادىشاھقا ئىشلىمەيدۇ دېمەكچىدە ئەمدى ئىككىنچىسىدە. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئىللەت ھەم بىر بولمىدى. والآلة نحو زيد كاتب أي بالقلم الواسطي، زيد ليس بكاتب أي بقلم التركي. ئالەتتە سايماندا بىر بولۇشى كېرەك. مانا سەككىز توختىمايدۇ بۇ دەيدۇ مۇشۇ ئوخشاش. زيد كاتب بالقلم الواسطي. ۋاسىتى قەلەم بىلەن زەيد يازغۇچىدۇر، ۋاسىتىنىڭ قەلىمى بىلەن. زەيد ئەمەس، يازغۇچى ئەمەس، تۈركىيەنىڭ قەلىمىنى يازغۇچى ئەمەس دېدۇق. بۇنىڭدا مەۋجۇت نېمە؟ تاناقۇز مەۋجۇت ئەمەس. چۈنكى ئۇنىڭدا ئالەت بىرلەشمىدى. شۇڭا ئوخشاش دەيدۇ. بۇنىڭ ئەمدى تاناقۇز مەۋجۇت بولۇش ئۈچۈن بۇ سەككىزگە چەكلەنمەي قالمايدۇ. والمفعول به نحو زيد ضارب أي عمرا. عمرا دېگەندە ۋاۋ چۈشۈپ قاپتۇ. ۋاۋ بولۇشى كېرەكتە، شۇڭا. زيد ليس بضارب أي بكرا. دېگەن ئوخشاش مەپئۇلۇن بىھ. بۇنىڭدا نېمە بولۇشى كېرەك؟ بۇنىڭدىكى ۋەھدەت بولۇشى كېرەك. زيد ضارب عمرا. زەيد ئۇرغۇچىدۇر ئەمرنى دېدۇق. زيد ليس بضارب أي بكرا. زەيد بەكرنى ئۇرغۇچى ئەمەس دېدۇق. مانا بۇنىڭدا مەپئۇلۇن بىھ نېمە بولدى؟ بۇنىڭدا ۋەھدەت شەكىللەنمىدى. ئانىدا ئەمرەننى ئۇرىدىغان بولسا، بۇنىڭچۇ بەكرنى ئۇرمايدىغان بولدى. بولسا بولۇۋېرىدۇ. ئەگەر بۇنىڭدىمۇ زيد ليس بضارب عمرا بولسىتى، تاناقۇز شەكىللەنگەن بولاتتى. ئىككىسىنىڭ مەپئۇلۇن بىھ بۇنىڭدا نېمە بولغان بولاتتى؟ بىرلەشكەن بولاتتى. لېكىن ئۇنداق بولمىدى. بۇنىڭ تاناقۇز ئەمەس، تاناقۇز مەۋجۇت بولمايدۇ. والمميز نحو عندي 20 أي درهما، ليس عندي 20 أي دينارا، إلى غير ذلك. مۇمەييەزنىڭ ۋەھدىتى. بۇنىڭدىن بولۇشى كېرەك. مەسىلەن، بۇ سەككىز بىلەن چەكلەنمەيدۇ بۇ. مەسىلەن، مەندە 20سى بار دەپتۇ. دىرھەم ھەسسىيەتتىن، دىرھەمدىن 20 دىرھەم بار. يوق، مەندە 20سى يوق، دىناردىن. دىرھەم بىلەن دىنارنىڭكى ئايرىم-ئايرىم پەرقى بار، مەسىلەن. بىرسى كۇۋەيتنىڭ بولسا، بىرسى ئىماراتنىڭكى پۇللىرى. ۋە ئىككىسىنىڭكى بۇ مۇمەييىز ھەم بولۇپ قالدى. مۇمەييەزنى، مۇبھەمنى ئايرىپ بېرىدىغان بۇ مۇمەييىزچۇ بۇ ھەم بۇنىڭدا بىرلىك بولماي قالدى. بىرسى دىرھەم بولسا، بىرسى دىنار بولۇپ قالدى. بۇنىڭدىن بىرلىشىش كېرەك بولىدۇ. تاناقۇز مەۋجۇت بولسۇن. بۇ خىل شەرتلەردە ئاستىدا دەپ، بۇنى شەرت قىلساق، بۇ سەككىزلەر توختىمايدۇ. إلى غير ذلك، ئۇنىڭدىن باشقا دەيدۇ. ولما كانت الشروط المقدم ذكرها تعم المخصوصات والمحصورات، وكان للتناقض بين المحصورات شرط آخر، وهو الاختلاف في الكمية، أراد أن يبينه فقال. ئەمدى ئۇنىڭ زىكرى يۇقىرىدا بايان قىلىنغان، ئىلگىرى قىلىنغان شەرتلەر، ئۇنىڭ زىكرى ئىلگىرى قىلىنغان شەرتلەر مەخسۇساتنىمۇ ئۆز ئىچىگە ئالغان بولدى. مەخسۇسات، زيد كاتب، زيد ليس بكاتب دېگەنگە ئوخشاش مەسىلەن. مەخسۇسات بولدى. مەھسۇرات، مەخسۇساتنىمۇ ئۆز ئىچىگە ئالغان بولىدۇ، مەخسۇسات بولسا، مەھسۇراتنىمۇ ئالغان بولغان بولدى. يۇقىرىقى ئۇنىڭ زىكرى قىلغان، ئىلگىرى قىلىنغان شەرتلەر، مەخسۇسات ۋە مەھسۇرات. مەھسۇرات، مەسىلەن، ھېلىقى ئۇنىڭ مەۋزۇسى يا كۈللىي بولىدىغان، يا جۈزئىي بولىدىغان، مۇنداقلا. ئەتراپىدىن قورشىلىدىغان، ھەرپ سۈر بىلەن قورشىلىدىغانلار. مەخسۇسات دېگىنى پەقەت شەخس مۇئەييەن بىلەن بولىدىغان. ئەھمەد، مەھمەد، ئەلى، ۋەلى دېگەندەك، مەسىلەن. ۋە تاناقۇز ئۈچۈنچۇ مەھسۇرات ئارىسىدا ئەمدى يەنە بىر شەرت بار دەيدۇ. تاناقۇز مەۋجۇت بولۇش ئۈچۈن بۇ مەھسۇراتنىڭ ئارىسىدا يەنە بىر شەرت بار. مەخسۇساتقا يوق بولمىسىمۇ، مەخسۇسات ئارىسىدا شەرت بولمايدۇ. ئۇ شەرت نېمە؟ مەھسۇرات ئىچىدە، مەھسۇراتلار ئارا تاناقۇز بولۇش ئۈچۈن يەنە بىر شەرت بار. ئۇ بولسىمۇ كەمىيەتتە ئۇنىڭ قانچىلىكلىكى دېگەننى ئىپادىلەش ئۈچۈن كۇل ۋە بەئز دېگەن ئوخشاش كەمىيەتتىكى ئوخشاشماسلىق. بۇ شەرت بار. ئىختىلاپۇل كەمىيە. بۇ شەرت بار دەيدۇ. تاناقۇزنىڭكى مەھسۇراتلار ئارا تاناقۇز ئۈچۈن يەنە بىر شەرت بار. ئۇ شەرت قايسى دېسە، كەمىيەت ئىختىلاپى. شۇ سەۋەبلىك مۇسەننىپ ئۇ كەمىيەتتىكى ئىختىلاپنى بايان قىلىشنى مەقسەت قىلدى ۋە دېدى دەيدۇ. قانداق دېسەم، ئەمدى تۆۋەندە بايان قىلماقچى ئەمدى. ونقيض الموجبة الكلية إنما هو السالبة الجزئية. ونقيض السالبة الكلية إنما هو الموجبة الجزئية. كقولنا كل إنسان حيوان. بعض الإنسان ليس بحيوان. ولا شيء من الإنسان بحيوان. بعض الإنسان حيوان. فالمحصورات حالة تناقض كل إنسان حيوان كلية موجبة، نقيضها جزئية سالبة. بعض الإنسان ليس بحيوان. لا شيء من الإنسان بحيوان كلية سالبة، نقيضها جزئية موجبة. بعض الإنسان حيوان. ئەمدى مۇجىب كۈللىنىڭكى نەقىزى نېمە دەيدۇ. مۇجىب كۈللىنىڭكى نەقىزى. ئۇ نېمە دېگەندە، ئۇنىڭ نەقىزى چوقۇم ئۇ نەقىز سالىب جۈزئىيە. مەسىلەن، كۇللى ئىنسان ھايۋانۇن دېدۇق، مۇجىب كۈللى بولدى. كۈللى دېيىشىمىز ھەرپ سۈرلەندى، مەھسۇر بولغاچ. كۇللى ئىنسان ھايۋانۇن مۇجىب بولدى. مانا مۇجىب كۈللى بولدى بۇنىڭ ئۆزى. ئۇنىڭ نەقىزى نېمە؟ ئۇنىڭ قارشىسى بەئزۇل ئىنسانى لەيسە بىھايۋان. مۇجىب كۈللىنىڭ نەقىزى سالىب جۈزئىي بولىدۇ. ئىنساننىڭ بەزىسى ھايۋان ئەمەس. ئىنسان، بەزى ئىنسان لەيسە بىھايۋان. كۈل ئىنسان ھايۋان. ئۇ توغرا. ھايۋان ئىنسان ئەمەس، ھايات ئىگىسىدۇر. ئىنساننىڭ ھەممىسى ھايۋانۇن دېگەن، ھايۋان دېگەنلىك ئەمەس، بۇ ئەمدى ئۇنىڭدىن بىر جانلىق دېمەكچى، ھايات ئىگىسىدۇر. ئىنساننىڭ ھەممىسى تىرىك دېمەكچى، ھايۋانۇن دېگىنى. بەئزۇل ئىنسان لەيسە بىھايۋان. ئىنساننىڭ بەزىسى ئەمدى تىرىك ئەمەس دېسەك، بۇ يالغان بولدى. مانا ئىككىسىنىڭ بىرسىنىڭ سىدقى، يەنە بىرسىنىڭ كىزبىنى لازىم تۇتىدىكەن مۇشۇ. كۇللى ئىنسان ھايۋان راست دېسەك، بەزى ئىنسان لەيسە بىھايۋان يالغان بولىدۇ، شۇنىڭغا ئوخشاش. ۋەلا شەيئە، ۋە سالىب كۈللىنىڭ نەقىزى ھەم چوقۇم ئۇ مۇجىب جۈزئىدۇر دەيدۇ. سالىب كۈللى قايسىسى؟ لا شەيئە مىنەل ئىنسانى بىھايۋان. سالىب كۈللىيە. ھەرپ سەلب يەردە لا شەي. لا شەيئە، لا شەيئە. بۇ نېمە؟ سالىب كۈللىيە بولدى. لا شەيئە مىنەل ئىنسانى بىھايۋان ئەمەس. بۇنىڭ نەقىزى بەزۇل ئىنسانى ھايۋانۇن. سالىب كۈللىنىڭ نەقىزى مۇجىب جۈزئىيە. بەزۇل ئىنسانى ھايۋانۇن. يوق شەي ئىنساندىن تىرىك بولغان نەرسە يوق دېدۇق، بۇ يالغان بولدى. ئىنساننىڭ بەزىسى تىرىكتۇر دېدۇق. ئىنساننىڭ بەزىسى تىرىك. مانا مەپھۇم مۇخالىپىغا ئۆتسەك، بەزىسى تىرىك ئەمەسكەن چىقىپ قالىدۇ-دە. بەزىسى تىرىك. مەسىلەن، بۇ دۇرۇس بولغان بولسىمۇ، لا شەيئە مىنەل ئىنسانى بىھايۋان كازىب بولغان بولسىمۇ، بەزى ئىنسان ھايۋان، بۇ سادىق بولغان بولدى. دېمەك، مۇنداق سالىب كۈللىنىڭ نەقىزى مۇجىب جۈزئىي بولىدۇ دەيدۇ. لا شەيئە مىنەل ئىنسانى بىھايۋان سالىب كۈللىيە، بەزى ئىنسان ھايۋان مۇجىبە جۈزئىيە. ئەم مەھزۇرات، ئەتراپىنى، ئۇنىڭ مەۋزۇنىڭكى ئەپرادلىرىنى قورشايدىغان، ياكى مۇقەددەمنىڭكى ئەپرادلىرىنى قورشايدىغان مەھزۇراتلار قانداق دېسە، تاناقۇزنىڭ ھالەتلىرى، تاناقۇز بىر نەچچە ھالەت بولىدىكەن-دە. كۇللى ئىنسان ھايۋانۇن دېدۇق، بۇنى كۈللىيە مۇجىب دەيمىز دەيدۇ. ھەم بۇ كۈللىيە مۇجىبىنىڭ نەقىزى جۈزئىيە سالىبە. كۇللى ئىنسان ھايۋان، بۇ مۇجىب كۈللىيە بولدى. بۇنىڭ نەقىزى نېمە؟ سالىبە جۈزئىيە. بەزى ئىنسان لەيسە بىھايۋان. بۇ سالىب جۈزئىي بولدى. مەھزۇرات مۇنداق بولىدۇ. ئەمما مەخسۇسات بۇنداق بولمىسىمۇ، مەھزۇرات مانا شۇنىڭغا ئوخشاش. لا شەيئە مىنەل ئىنسانى بىھايۋان دېدۇق، بۇ سالىب كۈللىي بولدى. بۇنىڭ نەقىزى نېمە؟ مۇجىبە جۈزئىيە. بەزى ئىنسانى ھايۋانۇن دېگەن ئوخشاش دەيدۇ. خوش. والمراد من المحصورتين، أي إن كانت القضيتان المتناقضتان محصورتين، لا يتحقق التناقض إلا بعد اختلافهما في الكمية، أي الكلية والجزئية، بأن تكون إحداهما كلية والأخرى جزئية. مەھسۇرەتەيندىن بولغان مەقسەت نېمە دېسە، شۇ مەھسۇرەتەينى تىلغا ئالدى بۇ يەردە. مەخسۇسەتەينى تىلغا ئالمىدى. ئۇنىڭغا ئۇ ئەپرادنى، ئۇ كەمىيەت بولمىغاندىكىن، مۇئەييەن بىر شەخس بولغاندىكىن، مەخسۇسەتەيندە. شۇڭا ئۇنى دېمەي، بۇ يەردە مەھسۇرەتەينى تىلغا ئالدى-دە. مەھسۇرەتەيندىن بولغان مەقسەت، يەنى ئەگەر بۇ بىر-بىرسىگە قارىمۇ قارشى بولغان بۇ ئىككى قەزىيە مەھسۇرەتەين بوپتۇ. ھەرپ سۇر بىلەن قورشالغان. مانداق بولغان بولسا، ھەسر قىلىنغان بولسا، مەۋجۇت بولمايدۇ تاناقۇز، لېكىنلا ئىككىسىنىڭكى كەمىيەتتە، ئۇنىڭكى مىقدارىنىڭكى ھەممىسى ياكى مەلۇم بەزىسى، ئۇ بۇ دېگەن ئوخشاش كەمىيەتتە ئوخشاشماسلىقتىن كېيىن ئۇ تاناقۇز مەۋجۇت بولىدۇ. ئەگەر كەمىيەتتىچۇ ئوخشاش بولۇپ قېلىپ قالسا، تاناقۇز مەۋجۇت ئەمەس دەيدۇ. يەنى كۈللىيە ۋە جۈزئىيەدە. كۈللىيە ۋە جۈزئىيەدە ئىختىلاپ بولغان بولسا، ئىككىسى ئىختىلاپ بولغاندىن كېيىن تاناقۇز شەكىللىنىدۇ. ئەگەر ئىككىلىسى كۈللىيە بولۇپ قاپتۇ ياكى ئىككىلىسى جۈزئىي بولۇپ قاپتۇ. ئۇنىڭكى ھېلىقى، ئىككىسى بىرسى مۇجىبە، ئىككىسى بىرسى سالىب بولغاندىن كېيىن ھەم ئىككىلىسى كۈللىيە بولۇپ قاپتۇ. بىرسى مۇجىب كۈللىيە، بىرسى سالىب كۈللىيە ياكى مۇنداق بولۇپ قاپتۇ. ئۇنداق بولۇپ قالسا تاناقۇز مەۋجۇت ئەمەس ئىدى. ئىككىسىنىڭ ئىجاب بولۇپ، كەيپىيەتتە مۇختەلىپ بولغاندىن كېيىن ئۇنىڭدىن باشقا كەمىيەتتە مۇختەلىپ بولسا بولىدۇ دەيدۇ. ئەۋۋەلقىسى ئەگەر مۇجىب كۈللىيە بولۇپ قېلىپ قالسا، ئىككىنچىسى ئۇ سالىب كۈللىيە بولۇپ قېلىپ قالسا، تاناقۇز مەۋجۇت بولمايدۇ دەيدۇ. بۇ كەمىيەت دېگىنىمىز يەنى كۈللىيە، جۈزئىيە دېمەكچى دەيدۇ. يەنى شۇ سۈرەتتىن بۇ ئىككىسىنىڭ بىرسى كۈللىيە بولسا، بىرسى جۈزئىيە بولىدۇ دەيدۇ. بۇنى بىر ئېتىرازۇن ۋەرەدە، بۇنىڭغا بىر قارشى بىر پىكىر چۈشتى. ئېتىرازۇن ۋەرەدە. فإن قلت لا اتحاد في الموضوع في الكلية والجزئية، لأن الموضوع في الكلية جميع الأفراد، وفي الجزئية بعض الأفراد، والجميع غير البعض، وإذا لم يتحد الموضوع لم تتحد النسبة الحكمية، فلا يرد الإيجاب والسلب على شيء واحد، فكيف يتحقق التناقض؟ بىر سوئال، بۇنىڭ بىر نېمە كەلدى-دە، قارشى بىر سوئال چۈشكەن بولدى. ئەگەر دېسىڭىز، بۇ كۈللىي ۋە جۈزئىيدىكى مەۋزۇدا ھېچقانداق بىرلىك يوققۇ دەيدۇ. يوق بىرلىك، يوق بىرلىك مەۋزۇدا، كۈللىيەدە. قەزىيە ئەۋۋەلقىسى كۈللىيە، مەسىلەن، ئىككىنچىسى جۈزئىي بوپتۇ يا. مەسىلەن، ئىككىسى نېمىدە مۇختەلىپ بولۇشى كېرەكتى؟ كەمىيەتتە. كەمىيەتتە مۇختەلىپ بولۇپ، يەنە ئەۋۋەلقىسى كۈللىي بولسا، ئىككىنچىسى جۈزئىي ياكى ئۇنىڭ ئەكسى. مۇنداق بولۇشى كېرەكتى. كەيپىيەتتە مۇختەلىپ بولغاننىڭ سىرتىدا كەمىيەتتە مۇختەلىپ بولسىلىدۇ دېگەن. ئەگەر بۇ كەمىيەتتە مۇختەلىپ بولۇپ يەنە بولسا، ئۇ ۋاقىتتا مەۋزۇدا ھېچقانداق ئىتتىھاد، بىرلىك دېگەن نەرسە بولمايدىغۇ. يوق بىرلىك مەۋزۇدا كۈللىيەتتە ۋە جۈزئىيەتتە دەيدۇ. قانداق دېسە، چۈنكى كۈللىيەتتىكى مەۋزۇ ئەپرادنىڭ ھەممىسى. كۈللى ئىنسان، ھايۋان دېگەندە، ئەشۇ يەردىكى ئىنساننىڭ ھەممىسى مەقسەت. جۈزئىيەتتىكىچۇ؟ جۈزئىيەتتىكى مەۋزۇ. يەنى بۇنىڭدا وفي الجزئية، في الكلية خەت بەردى. لأن الموضوع في الجزئية دېمەكچى. ۋە جۈزئىيەتتىكى مەۋزۇ بولسا ئەپرادنىڭ بەزىسى. كۈللىيەتتىكى مەۋزۇ ئەپرادنىڭ ھەممىسى، جەمئىيسى 100% زادى ئۆز قوينىغا ئېلىۋالدى. جۈزئىيەتتىكى ئەپرادنىڭ بەزىسى. ئۇنداق بولغاندىن كېيىن مەۋزۇدا ھېچقانداق بىر ئىتتىھاد دېگەن گەپ، بىرلىك، ۋەھدەت دېگەن گەپ شەكىللەنمىدىغۇ. ئۇ ۋاقىتتا بىر شەينىڭ ئۆزىگە ئىجاب ۋە سەلب كەلمەيدۇ. ئىجاب سەلب كەلمەي تۇرۇپ قانداق تاناقۇز مەۋجۇت بولغان بولىدۇ؟ تاناقۇز مەۋجۇت بولۇش دېگەننى بۇ كەيپىيەتنىڭكى ئىختىلاپ بىلەن بولغان تۇرسا، اختلاف القضيتين في الكيف بولغان تۇرسا، مع صدق إحداهما وكذب الأخرى دائما دېگەن يۇقىرىدا، مەسىلەن. ئۇ ۋاقىتتا قانداقمۇ بۇ بىر نەرسىنىڭ ئۆزىگە ھەم ئىجاب، ھەم سەلب چۈشكەن بولىدۇ؟ بۇ ۋاقىتتا نېمە بولمايدۇ؟ بۇ مەۋزۇدا ئىتتىھاد شەكىللەنمىگەن بولدى مانا دەيدۇ. چۈنكى كۈللىيەدە نېمە بولدى؟ ئەپرادنىڭ جەمئىيسى بولغان بولسا، جۈزئىيەتتە ئەپرادنىڭ بەزىسى بولدى-دە. جەمئىي دېگەن ئۇ بەزىدىن باشقا گەپ بۇ. قېنى بۇ يەردە ئىتتىھاد دەيدۇ. قېنى بۇ يەردە ئىتتىھاد؟ بۇ مەۋزۇ بىرلەشمىسە، مەۋزۇ بىرلەشمىسە، كۈللىيەتتە، كۈللىيەدە ئەپرادنىڭ جەمئىيسى بولۇپ قالسا، جۈزئىيەدە ئەپرادنىڭ بەزىسى بولۇپ قالسا، نىسبەت ھۆكمىي دېگەن گەپ بىرلەشمىدىغۇ، بىر بولمىدىغۇ بۇ يەردە دەيدۇ. ئۇ ۋاقىتتا بىر نەرسىنىڭ ئۆزىگە ئىجاب سەلب دېگەن گەپ كەلمەيدۇ، قانداقمۇ ئۇ تاناقۇز مەۋجۇت بولسۇن دەيدۇ. دېسە، قلت المراد بالموضوع في اشتراط اتحاد الموضوع في تحقق التناقض الموضوع المذكور في القضية لا ذات الموضوع. يعني أن الموضوع يطلق تارة على ذات الموضوع والمحمول يطلق تارة على مفهوم المحمول. وهما الموضوع والمحمول حقيقة، وتارة يطلقان على اللفظين الدالين عليهما. دەيمەن دەيدۇ. مەقسەت مەۋزۇ بىلەن مەقسەت، بۇ مەۋزۇنىڭ بىرلىكىنىڭكى شەرت قىلىنىشىدىكى مەۋزۇ بىلەن بولغان مەقسەت تاناقۇزدا مەۋجۇتلۇقىدا. بۇ قەزىيەدە تىلغا ئېلىنغان مەۋزۇ مەقسەت دەيدۇ. ئەگەر ئۇ ئەمەس، مەۋزۇنىڭ ئۆزىلا، مەۋزۇنىڭ ئۆز زاتى مەقسەت ئەمەس. مۇشۇ قەزىيەدە تىلغا ئېلىنغان مەۋزۇ مەقسەت. يەنى نېمە دېمەك ئۇ دېسە، چوقۇم مەۋزۇ دېگەن بىر قېتىم ئاتىلىدۇ، مەۋزۇنىڭ ئۆز زاتىغا ئاتىلىدۇ. ۋە مەھمۇل ھەم ئاتىلىدۇ، ئۇنى مەھمۇلنىڭ مەپھۇمىغا ئاتىلىدۇ. وهما الموضوع والمحمول حقيقة. ئۇ ئىككىسى مەۋزۇ ۋە مەھمۇل، ئۇ ھەقىقەتتۇر ئۇ ۋاقىتتا. وتارة يطلقان على اللفظين الدالين عليهما. بىر ۋاقىتتا ئاتىلىدۇ بۇ ئىككىسىنى، ئىشلىتىلىدۇ بۇ ئىككىسىنى. ئاش مەۋدۇ ۋە مەھمۇلنى ئۇقتۇرغان ئىككى لەپزگە ئۇقتۇرۇلىدۇ، ئاتىلىدۇ دەيدۇ. وهما الموضوع والمحمول. الموضوع والمحمول في الذكر وهو المراد هاهنا. ئۇ بولسىمۇ يەنە مەۋدۇ ۋە مەھمۇلكى زىكىردىكى مەۋدۇ مەھمۇل شۇ. ھەم ئاشنىڭ ئۆزى مۇشۇ يەردە مەقسەت دەيدۇ. وإنما لم يتحقق التناقض في المحصورات إلا بعد اختلافهما في الكمية. چوقۇم مەۋجۇت بولمايدۇ، مەۋجۇت بولمىدى تاناقۇز مەھسۇراتتا. لېكىنلا ئۇ نېمە؟ ئۇ نېمىنىڭكى، إلا بعد اختلافهما في الكمية. لېكىنلا ئۇ ئىككىسىنىڭكى، مەۋدۇ ۋە مەھمۇلنىڭكى كەمىيەتتىكى ئىختىلاپىدىن كېيىن ياكى ئىككى قەزىيەنىڭكى كەمىيەتتىكى ئىختىلاپىدىن كېيىن تاناقۇز مەۋجۇت بولغان بولدى. چوقۇم مەۋجۇت بولمايدۇ تاناقۇز مەھسۇراتتا، لېكىنلا ئۇ ئىككى قەزىيەنىڭ كەمىيەتتە، يەنى كۈللىيەت ۋە جۈزئىيەتتە مۇختەلىپ بولغاندىن كېيىن، ئانىڭدىن كېيىن تاناقۇز مەۋجۇت بولىدۇ دېيىلدى. نېمە ئۈچۈن دېسە، لأن الكليتين قد تكذبان في مادة يكون الموضوع فيها أعم من المحمول، كقولنا كل إنسان كاتب ولا شيء من الإنسان بكاتب. چۈنكى ئىككى كۈللى، كل إنسان كاتب دېدۇق، بۇ مۇجىبە، كۈللىيە مۇجىبە بولدى. ولا شيء من الإنسان بكاتب دېدۇق، بۇ كۈللىيە سالىب بولدى. ئىككىلىسى دېمەك ئىككى كۈللىيە بولدى. بۇ ئىككىلىسى يالغان بولۇپ قېلىشى مۇمكىن. لأن الكليتين قد تكذبان. قەيەردە ۋە قاچان، قانداق دېسە، بىر ماددىدىكى بولىدۇ مەۋدۇ، ئۇ ماددىدا مەھمۇلدىن ئام بولغان مۇنداق ماددىدا. مەسىلەن، كل إنسان كاتب بالفعل دېدۇق-دە، ئىنساننىڭ ھەممىسى كاتىپ بولغۇچىدۇر دېدۇق. ئىنسان ھەممىسى كاتىپ. لا شيء من الإنسان بكاتب. بۇنىڭدىمۇ شۇنداق، مەسىلەن، بۇنىڭدا مەۋدۇ مەھمۇلدىن ئام بولدى. ئىنسان كاتىپتىن مۇ يەردە ئام. قاچان ئام؟ ئاشۇندا بالفېئىل بولغاندا ئام. ھەر قانداق ئىنسان ئەمەلىيەتتە، رېئاللىقتا، مۇشۇ تىنىقتا، مۇشۇ سېكۇنتتا يېزىپ تۇرۇۋاتقۇچى ھەممە ئادەم يېزىپ تۇرمايدۇ. نۇرغۇن ئادەم بۇ سائەتتە ناماز ئوقۇيدۇ، قۇرئان ئوقۇيدۇ، كىتاب كۆرىدۇ ۋە باشقا مەشغۇلاتلارنى قىلىدۇ. مانا يېزىپ ئولتۇرمايدۇ، يازغان ئىش بولمايدۇ. كل إنسان كاتب دېگەن گەپ، مانا شۇ بالفېئىل مەقسەت قىلساق، بالفېئىل بولغاندا، بۇ قانداق بولىدۇ دېسە، ئىنسان كاتىپتىن ئام بولغان بولىدۇ بۇ. يەنى ما خىل ماددىدا بولمىسا، ئەگەر بالفېئىل بولمىغاندا، كاتىپ، ئىنسان بىلەن كاتىپنىڭكى بارىدىغان ئەپرادلىرىنىڭكى پۈتۈن ئەتراپلىرى ئوپئوخشاش. نەدىلا ئىنسان بولغان بولسا، شۇ يەردە كاتىپ بار، قەيەردە كاتىپ بولغان بولسا، ئىنسان بار. ئىككىسى مۇتەساۋى نەرسە. ئىنسان بىلەن كاتىپ. قەيەردە ئىنسان بولسا، شۇ كاتىپ بار، كاتىپ بولسا، ئىنسان بار. چۈنكى ئىنسانلىق سۈپىتى بىلەن ئۇنىڭكى يېزىش، ئىلىم قوبۇل قىلىش، ھۈنەر سەنئەت ئىگىلەش، بۇ ئۇنىڭكى ئاللا تائالا ئۇنى خىلقەت يارىتىۋاتقان بىر خىل ئەۋزەللىك، بىر خىل ئالاھىدىلىك بار. ئۇ بالقۇۋۋە، مەسىلەن، بالفېئىل كاتىپ بولمىسىمۇ، بالقۇۋۋە كاتىپ ئىنسان ئۆزىنىڭ ئىنسان بولۇش سالاھىيىتى سۈپىتى بىلەن. دېمەك، بۇ ھەر قانداق ئىنسان كاتىپ دېيدۇق. بۇ گەپ، بۇ يالغان بولۇپ قالىدۇ. بۇ ۋاقىتتا بۇ مەۋدۇكى ئىنسان، بۇ كاتىپكى مەھمۇلدىن ئام بولمىغان بولىدۇ. بەلكىم ئىككىسى مۇساۋى، ئورتاق بولۇپ قالىدۇ ئىنسان بىلەن كاتىپ. لېكىن قاچان مەۋدۇ مەھمۇلدىن ئام بولىدۇ دېگەندە، مۇشۇ يەردە كاتىبۇن بالفېئىل دېگەندە، تەبىئىيكى ئىنسان كاتىپتىن، كاتىپ بالفېئىلدىن ئام بولغان بولىدۇ. مانا بۇ قەزىيەدىچۇ، بۇ يالغان بولۇپ قېلىپ قالىدۇ. مەسىلەن، ھەممە ئىنسان كاتىپ بولىدۇ، بۇ يالغان چىقىپ قالدى. كۈللىيە مانداق بولۇپ قالدى. ولا شيء من الإنسان بكاتب. ئىنساندىن يازغۇچى بولغان بىر نەرسە يوق. يازالايدىغان، قەلەم تۇتالايدىغان، قەغەز يېزالايدىغان، سىزالايدىغان مانداق بىر نەرسە يوق. نەرسە يوق دېسەك، بۇمۇ يالغان بولۇپ قالدى. ئەمەلىيەت، رېئاللىق، ئالىم ئىسپاتلاپ تۇرۇۋېتىپتۇ، نۇرغۇن ئادەم يېزىپ، چىزىپ، بۇ قىلالايدىغانلىقى ئېنىق. مانداق ئىككى كۈللىيە بەزىدە ئىككىلىسىچۇ يالغان بولۇپ قالغان ئىش بولۇپ قالىدۇ. شۇڭا كەمىيەتتىكى ئىختىلاپ شەرت قىلىندى. نەدە دېسە، قەزىيە مەھسۇرىدا. والجزئين، ۋە چۈنكى لأن الكليتين قد تكذبان دېدى يا مانىڭدا. ئەمما شۇ يەردە ولأن الجزئيتين قد تصدقان. بۇنىڭغا كېلىدىغان بولدى-دە. چۈنكى ئىككى جۈزئىيە بەزىدە راستمۇ بولۇپ قالىدۇ. ئىككى كۈللىيە بەزى يالغان بولۇپ قالغاندەك، مەۋزۇ مەھمۇدۇن ئام بولغان ماددىدا ئىككىلىسى، كل إنسان كاتب ولا شيء من الإنسان بكاتب دىن ئىبارەت. مانا بۇنىڭغا ئوخشاش مۇشۇ ئىككى قەزىيەدە بۇ ئىككى كۈللىيەنىڭ ئىككىلىسى يالغان بولۇپ قالغىنىغا ئوخشاش، ئەمما بۇ يەردە ئىككى جۈزئىينىڭ ئىككىلىسى راستمۇ بولۇپ قالىدۇ. قەيەردە؟ فيما يكون الموضوع فيه أعم من المحمول أيضا. بۇ يەردىمۇچۇ مەۋزۇ مەھمۇلدىن ھەم ئام بولۇپ قالغان مانداق بىر ماددىدا، بىر ماددىدىكى بولىدۇ مەۋزۇ ئۇ ماددىدا مەھمۇلدىن ئام بولۇپ قاپتۇ ھەم. أيضا دېيىشى، يۇقىرىدا شۇنداق بولغاندا، مەسىلەن، ئىككى كۈللىيەنىڭ ئۆزىدىمۇ، كل إنسان كاتب ولا شيء من الإنسان بكاتب دىمۇ مەۋزۇ مەھمۇلدىنچۇ ئام بولغان. بالفعل، كاتب بالفعل دېگەننى تەقدىر قىلىش بىلەن. ئەگەر ئۇنى تەقدىر قىلمىساق، ئىنسان بىلەن كاتىپ ئوخشاش، بارغان يېرى ئوخشاش، مۇتاساۋىيتى. مانىڭدىمۇ مەۋزۇ ئاشۇنداق مەھمۇلدىن ئام بولغان يەردە مۇشۇ ئىككى جۈزئىينىڭ ئىككىلىسى راست بولۇپ قېلىپ قالىدۇ دەيدۇ. ئۇ ھەم تاناقۇز مەۋجۇت بولۇپ قالمايدۇ. ئىككىلىسى بولالمايدۇ. ئىككىلىسى راست بولسا. چۈنكى شەرت نېمىتى دېسە، اختلاف القضيتين في الكيف مع صدق إحداهما وكذب الأخرى دائما. تاناقۇزنىڭكى ئىستىلاھىي مەنتىقىيلارنىڭ تەرىپىدىكى. مەسىلەن، بىزنىڭ سۆزىمىز ئوخشاشكى، كقولنا بعض الإنسان كاتب وبعض الإنسان ليس بكاتب. ئىنساننىڭ بەزىسى يازغۇچى دەپتۇ. توغرا. بەزىسى يازالايدۇ، بەزىسى يازالمايدۇ. ئىنساننىڭ بەزىسى يازغۇچى ئەمەس، بۇمۇ شۇنداق، بۇمۇ توغرا. بەزىسى يازالايدۇ، بەزىسى يازالمايدۇ. ھەممىسى ئۇممىي، ساۋاتسىز بولۇپ قالمايدۇ. ھەممىسى قەلەم تۇتالايدىغان، يازالايدىغان، چىزالايدىغان مۇنداق بولمايدۇ. ئىككىلىسى راست بولۇپ قېلىپ قالدى. ئىككى، بۇ نېمە؟ بۇ ئىككى جۈزئىيە. بعض الإنسان كاتب وبعض الإنسان ليس بكاتب ئىكەن. مۇجىب جۈزئىيە ۋە سالىب جۈزئىيەدىن ئىبارەت. بۇ ئىككى جۈزئىيچۇ بەزى مۇنداق راست بولۇپ قېلىپ قالىدۇ. قاچان، قەيەردە، قانداق؟ مۇشۇ كەيپىيەتتە مۇختەلىپ بولمىغان ھالەتتە. فعلم من هذا أن المراد بالكاتب هنا هو الكاتب بالفعل دەيدۇ. مەلۇم بولدىكى، بىلىندىكى بۇنىڭدىن چوقۇم بۇ كاتىپ بىلەن بولغان مەقسەت كل إنسان كاتب، كل إنسان كاتب دېگەن كاتىپ بىلەن بولغان مەقسەت بۇ يەردە كاتىپ بالفعل ئىكەن. ئەمەلىيەتتىكى، رېئاللىق دۇنيادىكى نەق مۇشۇ مىنۇتنىڭ ئۆزى يازغۇچى دېگەن گەپتە، ئۇ ۋاقىتتا بۇ نېمە بولىدۇ؟ ئۇ ۋاقىتتا بۇ كاتىپنىڭ دائىرىسى بىراز كىچىكلىگەن بولىدۇ. ئۇ سۈرەتتە ئىنسان، يەنى مەۋزۇ، كاتىپ بولغان مەھمۇلدىن ئام بولغان بولىدۇ. بولمىسا ئىككىسى مۇساۋى. وإلا لم يكن الإنسان أعم من الكاتب. ئەگەر ئۇنداق بالفعلنى قەيت قىلمىساق، تەقدىر قىلمىساق، ئىنسان كاتىپتىن ئام بولمايدۇ ھەرگىز، ئىككىسى ئورتاق. فلم يكذب قولنا كل إنسان كاتب. بۇ گېپىمىز ئۇ ۋاقىتتا يالغان بولمىغان بولىدۇ. كل إنسان كاتب، ھەر ئىنسان يازغۇچى. ئەگەر بالفعلنى تەقدىر قىلمىساق، مۇشۇ يەردە بالفعلنى تەقدىر قىلماي، كل إنسان كاتب، ئەي بالفعل دېمەيدىغان بولساق، ئىنسان ھەممىسى يازغۇچى دېسەك، بولسا يازغۇچى، بولسا بولۇۋېرىدۇ. ياكى بالقۇۋۋە يازغان بولىدۇ. ياكى ئەمەلىيەتتە يازسىمۇ يازالايدىغان بولىدۇ. بۇ يازغان يالغان بولماي، بۇ راستقا چىققان بولىدۇ ۋاقىتتا. ولم يصدق بعض الإنسان ليس بكاتب. ۋە راست بولمىغان بولىدۇ، ئىنساننىڭ بەزىسى يازغۇچى ئەمەس دېگەن، سالىب جۈزئىيدە، ئىككى جۈزئىي، ئىككىلىسى راست بولۇپ قالىدۇ دېگەن يا، ئىختىلاپات بولمىغانلىقى دەپ. ۋە راست بولمىغان بولىدۇ-دە، ئۇ ۋاقىتتا بۇنىڭ ئىككىلىسى راست دېگەن قەنە. قانىڭدا بعض الإنسان ليس بكاتب. كل إنسان كاتب، بعض الإنسان ليس بكاتب دېگەننىڭ ئۆزىدە، مەسىلەن، مۇنداق نېمە بولمىسىچۇ، ئىختىلاپات، كەمىيەت، كەيپىيەت ئىختىلاپات بولمىسا، كەمىيەتتىكى ئىككىلىسى نېمە بولۇپ قالىدۇ؟ يا يالغان بولۇپ قالىدۇ، يا ئىككىلىسى راست بولۇپ قالىدۇ. بۇ تاناقۇزنىڭكى شەرتىدىن چىققان بولىدۇ، ۋاقىت تاناقۇز مەۋجۇت بولمايدۇ دېگەن. ئۇ ۋاقىتتا بعض الإنسان ليس بكاتب ھەمچۇ راست بولمىغان بولىدۇ. بۇنى بىز ئۇنى يۇقىرىدا راست بولغان دېدۇق. ئىنساننىڭ بەزىسى كاتىپ ئەمەس. بەزىسى كاتىپ بولسا، بەزىسى كاتىپ ئەمەس. ئىككىلىسى راست دېگەنتۇق. شۇ ئىككىلىسى راست بولۇپ قالغانلىقتىن، ئىككىسىنىڭ بىرسىنىڭ سىدقى، بىرسىنىڭ كىزبىنى لازىم تۇتمىغانلىقتىن، تاناقۇز مەۋجۇت ئەمەس دېگەنتۇق. بعض الإنسان ليس بكاتبچۇ، بۇ راست بولمىغان بولۇپ قالىدۇ. قاچان؟ قانداق بولغاندا؟ مۇشۇ يەردە بىز ئەگەر بالفعلنى تەقدىر قىلمىساق. دۇرۇس بولمايدۇ، ۋاقتى ئىككى كىزبنىڭكى، ئىككى كۈللىيەنىڭ كىزبىدە ھەم دۇرۇس ئەمەس. ئىككىلىسى بىراقلا يالغان بولۇشى دۇرۇس ئەمەس. ۋە ئىككى جۈزئىنىڭ بىراقلا ئىككىلىسى ھەم سىدىق ھەم دۇرۇس ئەمەس. يۇقىرىدا بولغاندەك. وإنما قيد بلفظ قيد، بلفظ قد المفيدة لجزئية الحكم. چوقۇم قەيت قىلىندى. نېمىنى دېسە، چوقۇم قەيت قىلىندى. قەد دېگەن لەپز بىلەن. قد تكذبان وقد تصدقان دەپ. ئازراق پەسكە چۈشۈرەيلى يا كىچىكلىتەيلى. مەسىلەن، لأن الكليتين قد تكذبان والجزئيتين قد تصدقان دەپ، بۇ يەردە قەد دېگەن لەپز بىلەن قەيت قىلىنغان تەرىپاتتا. وإنما قيد بلفظ قيد، بلفظ قد، عذرا. وإنما قيد بلفظ قد المفيدة لجزئية الحكم. چوقۇم قەيت قىلىنغانتى ئاي تەرىپاتنى قەد دېگەن لەپزدىن. كى پايدا يەتكۈزگۈچىدى ئۇ قەد ھۆكۈمنىڭ بىر جۈزئىيىتىنى، ھۆكۈمنىڭ بىر پارچىسىنى، جۈزئىيىتىنى پايدا يەتكۈزگۈچى. بەزى يالغان بولۇپ قالىدۇ، ئىككى كۈللىيە. ۋە بەزى راست بولۇپ قالىدۇ، ئىككى جۈزئىيە دېگەندەك. چۈنكى لأن الكليتين والجزئيتين قد تختلفان صدقا وكذبا. چۈنكى ئىككى كۈللىيە ۋە ئىككى جۈزئىيە ئىككىلىسى سىدقەن ۋە كىزبەنچۇ مۇختەلىپ بولىدۇ. بەزى مۇختەلىپ بولۇپ قالىدۇ. مەسىلەن، كل إنسان حيوان دېدۇق، ولا شيء من الإنسان بحيوان دېدۇق. ئانىڭدا سىدقەن ۋە كىزبەن بۇ ئىككىسى بىر-بىرسىگە قارىمۇ قارشى. ئىنساننىڭ ھەر قاندىقى، ئىنساننىڭ ھەر قانداق ھايۋان دېدۇق. يوق، بىر نەرسە ئىنساندىن ھايۋان بولغان نەرسە يوق دېدۇق. جۈزئىل ئەۋۋەل ئۇ توغرا بولغان بولدى، سادىق بولغان بولدى. جۈزئى سانى يالغان بولۇپ قالدى. سىدقەن كىزبەن مۇنداق مۇختەلىپ بولىدۇ ئەسلى دەيدۇ. ۋە بىزنىڭ بعض الإنسان ناتق دېگەن سۆزىمىزگە ئوخشاش، وبعض الإنسان ليس بناتق ئوخشاش. چوقۇم، فإن صدق كل واحد منهما يستلزم كذب الآخر. ھەقىقەتەن ئۇ ئىككىسى بولغان ھەر بىرىنىڭ راستچىللىقى يەنە بىرسىنىڭ يالغانلىقىنى لازىم تۇتىدۇ. ئىنساننىڭ بەزى سۆزلىگۈچى دېسەك، بعض الإنسان ناتق دېسەكچۇ، بعض الإنسان ليس بناتقنىڭكى يالغانلىقىنى، كىزبىنى لازىم تۇتىدۇ. بعض الإنسان ناتق دېگەن سادىق دېسەك، بعض الإنسان ليس بناتقنىڭ كازىبلىقىنى لازىم تۇتىدۇ. ياكى بعض الإنسان ليس بناتقنىڭ بىز سادىق دېسەك، بعض الإنسان ناتقنىڭ كازىبلىقىنى لازىم تۇتىدۇ. شۇنىڭغا ئوخشاش. ئىككىسىنىڭ بىرسى بىرىنىڭ كىزبىنى لازىم تۇتىدۇ دەيدۇ. واعلم أن المهملة في قوة الجزئية كما عرفت فحكمها في التناقض حكمها. بىلىپ قويۇڭكى، چوقۇم مۇھمىل دېگەن يۇقىرى سىز تونۇغان ئوخشاش، بۇ مۇھمىلە، يەنى ھەرپ سۈرىدىن خالىي بولغان مۇھمىلە جۈزئىينىڭ قۇۋۋىتىدە دەپ تونۇلغان ئۇنى. ئۇنىڭغا ئوخشاش. ئۇنىڭ ھۆكمى قانداق؟ يۇقىرىدا مەخسۇسە ۋە مەھسۇرنىڭ گېپى دېيىلدى. ئۇنىڭغا قارىتا ھۆكۈم چىقتى. مۇھمىلە جۈزئىينىڭ قۇۋۋىتىدە دەپ تونۇپ كەلگەنتۇق مۇھمىلىنى يۇقىرىدا. مۇھمىلە جۈزئىينىڭ قۇۋۋىتىدە دەپ. ئۇنىڭ تاناقۇز ھۆكمى قانداق دېسە، ئۇنىڭ ھۆكمى، ئاي مۆھمىلنىڭ ھۆكمى تاناقۇزدا ئاي جۈزئىينىڭ ھۆكمىدۇر. جۈزئىينىڭ قانداق ھۆكمى بولغان بولسا، بۇ مۆھمىلنىمۇچۇ شۇ تاناقۇزنىڭكى جۈزئىيگە مۇئامىلە قىلغاندەك مۇئامىلە قىلسىڭىز بولىدۇ دەيدۇ. مۆھمىلنىڭ ھۆكمى تاناقۇزدا ئۇ جۈزئىينىڭ ھۆكمىدۇر. جۈزئىيگە قانداق مۇئامىلە قىلغان بولساق، مۆھمىلگىمۇ شۇنداق قىلساق بولىدۇ، تاناقۇز بارىسىدا دەيدۇ. مەسىلەن، قانداق دېسە، فناقضة المهملة الموجبة إنما هي السالبة الكلية. مۇجىبە، مۆھمىلە مۇجىبىنىڭكى نەقىزى دەيدۇ. يەنى بۇ مۆھمىلە مۇجىبە دېگەنى جۈزئىيە مۇجىبە دېگەندەكلا ئەمدى. مۆھمىلە ئۇ جۈزئىينىڭ قۇۋۋىتى بولغاندىكىن، جۈزئىينىڭ مەنىسى بولغاندىكىن، فناقضة المهملة الموجبة دېگەنى فناقضة الجزئية الموجبة دېگەندەك ئۇقۇمدا بولدى بۇ. بۇ مۇجىبە، مۆھمىلە مۇجىبىنىڭ نەقىزى، يەنى جۈزئىيە مۇجىبەنىڭ نەقىزى نېمىتى؟ سالىب كۈللى بولماقچى ئىدى. مانا مۇشۇنىڭغا ئوخشاش دەيدۇ. شۇندىن ئېنىقلاندى مانا. بۇ يەردىكى مۆھمىلنىڭكى ھۆكمى جۈزئىيگە ئوخشاش بولىدىغانلىقى. مۆھمىلە مۇجىبىنىڭ قارشىسى سالىب كۈللىدۇر. ئەگەر مۇشۇ يەردە مۆھمىلىنى بىز جۈزئىينىڭ ئورنىدا مۇئامىلە قىلمايدىغان بولساق، ئۇنىڭ قارشىسى ئەيەردىچۇ سالىبەتۇل كۈللىيە بولالمايدۇ، كۈللىيە بولالمايدۇ. شۇڭا مۇجىبە، مۆھمىلە مۇجىبىنىڭ نەقىزى سالىب كۈللىدۇر. مەسىلەن، الإنسان كاتب دېدۇق. مۆھمىلە مۇجىب بولدى. بۇ جۈزئىينىڭ قاتارىدا، جۈزئىيگە مۇئامىلە قىلغاندەك مۇئامىلە قىلدىكى، خۇددى بعض الإنسان كاتب دېگەندەك بولدى، مەسىلەن. مۇجىب جۈزئىي بولدى. بۇنىڭ نەقىز نېمىسى سالىب كۈللىكى، لا شيء من الإنسان بكاتب دېگەن ئوخشاش. ونقيض المهملة السالبة إنما هي الموجبة الكلية. ئەمدى مۆھمىلە سالىبىنىڭ نەقىزى، يەنى نېمە؟ جۈزئىيە سالىبىنىڭ نەقىزى دېمەكچىدە ئەمدى گەپتە. جۈزئىيە سالىبىنىڭ نەقىزى چوقۇم بولسا مۇجىب كۈللىدۇر. مۇجىب سالىب جۈزئىينىڭ نەقىزى مۇجىب كۈللىيە. بىزنىڭ الإنسان ليس بكاتب دېدۇق. الإنسان بۇ يەردە مۆھمىلە. بۇ جۈزئىينىڭ قۇۋۋىتىدە بولغاندىكىن، خۇددى بعض الإنسان ليس بكاتب دېگەندەك بولدى-دە. تەبىئىيكى، بعض الإنسان ليس بكاتب دېگەن بۇ سالىبە جۈزئىيە بولدى. بۇنىڭ نەقىزى مۇجىب كۈللى بولماقچىكى، كل إنسان كاتب. بۇنىڭ نەقىزى بولىدۇ. مۇشۇ ئوخشاش. ئىنشائاللا، بىز بۇ يەردە بۇ تاناقۇزنىڭكى بارىسىدا سۆزلەپ ئۆتتۇق. ئۇنىڭدىن ئىنشائاللا، ئاللانىڭ پەزلى كەرىمى بىلەن بۇ دەرسلەردىن خالىي بولدۇق. بۇنى تۈگەتتۇق. ئىنشائاللا، ئالدىمىز دەرستە ئەكسى بارىسىدا ئۇنىڭدىن دەرس قىلىمىز، ئىنشائاللا. ئاللا خالىغان بولسا، بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولىدۇ، ئىنشائاللا. وآخر دعوانا الحمد لله رب العالمين.